ابيات مجارة لجميع الشعراء، ومين يرد الابيات هذه بعرف انه شاعر. قلنا يا هاجسي سكت جميع الشعراء، ما دمت متحدي ما حد قدك، انت الذي تعلن النفير والانفار، وانت الذي في الشعر وارث جدك. البحر بحرك وانت طويل الابحار، وانت الاسد يا صح في داخل حدك. يلي تجاوب لك امان واستقرار، اهم شو به من غلطة ردك. يلي تجاوب لك امان واستقرار، اهم شو به من غلطة ردك. قولوا لابو رماح، قولوا لابو رماح شاعر تهامه، في كل شعره وهرجه دمامه، في كل شعره وهرجه دمامه. لا تحسب انك انت شاعر تهامه، لا تحسب انك انت شاعر تهامه. فضحت بالشعار، فضحت بالشعار ذي في تهامه. هرجه وشعره، هرجه وشعره ما فهمنا كلامه. انت تريد الرد منه، انت تريد الرد منه، واحنا نجاوب كلامه. نجاوب البداع نقطع لسانه، نجاوب البداع نقطع لسانه. احنا نخص الشعر، احنا نخص الشعر ونفصل معانيه. الشعر ما هوش لعبة ثانية، الشعر ما هوش لعبة ثانية. وسلامتكم.